السلام علیکم تمام دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک یاسین سرائیکی آفیشل۔ جی دوستو، ݙیہدے پئے اتھاں اے چڑھے ودے ہیں، ویندے پئے ہیں خیر نال کراچی۔ ایں ٹائم اوچ شریف کھڑے ہیں، آرام گاہ تے اوچ شریف۔ تھوڑا موسم تھوڑا ݙکھا گھنوں، گرمی تاں ہے لیکن جھڑ کائنی بݨیا ودا اتھاں۔ ایں ٹائم ٹائم تھیندا پیا 6 دا۔ تھوڑا رکیا بھئی، میں گݙی کوں ساہ ݙے گھنوں، آپ ہی لتاں تھوڑا سدھا کر گھنوں۔ انشاءاللہ جلدی اتھوں نکلسوں اڳتے، تہاکوں نال نال سفر انجوائمنٹ کریسوں، ݙکھیسوں۔ تمام دوستاں کوں ریکویسٹ ہے کہ ویڈیو پوری ݙٹھی کرو، تے اگر تساں ساݙے چینل تے نویں وے تے سبسکرائب لازمی کر چھوڑو، گھنٹی دا بٹن دبا چھوڑو تاکہ تہاکوں ساݙی آوݨ والی ہر ویڈیو سب توں پہلے مل ونڄے۔ ایں سائیڈ تے ملتان ہے، ایݙوں آئے ہیں اساں، ایں پاسوں اتھاں کھڑ ڳئے ہیں۔ اے بیک سائیڈ تھی ڳئے، کراچی والا پاسا تھی ڳیا۔ تے پاݨی پہنچ ڳئے، کہیں پیوݨے بھرا تاں حاضر ہے۔ بسم اللہ۔ تو اساں پہنچے کھڑے ہیں سکھر کولوں پہلے، تھوڑا ٹک شاپ دے اتے بریک ماری کھڑے ہیں۔ رات the time ہے تقریباً 12 دا۔ او ساݙی گاݙی کھڑی ہے جی، بارش آندی کھڑی ہے، فل ٹائٹ ماحول۔ جی دوستو، اس ٹائم اساں پہنچے کھڑے ہیں سکھر روہڑی بائی پاس، سکھر روہڑی بائی پاس تے۔ اتھوں ساݙے نال ہی اڳلے پاسوں تہاکوں اے روڈ ݙکھانا۔ اے جتھے بس کھڑی ہے نا، ایں پاسے اڳلے پاسے موٹر وے شروع تھی ویندی ہے، تھوڑا جیہا ونڄ کے۔ اساں ایں کنارے دے اتے کھڑے ہیں تے رکے کھڑے ہیں۔ گݙی کھڑی ہے، بس ڄلدے پئے ہیں، اللہ خیر کرے۔ السلام علیکم استاد جی۔ کیا حال ہے؟ اے شاگرد ساݙا، اے استاد ساݙا آئے کراچی چوں، اتھاں رک ڳئے سے اساں، ڈرائیور ساݙا چینج تھی ڳئے۔ بس اللہ خیر کرے، ڄلدے پئے ہیں۔ اس ٹائم اساں پہنچ چکے ہیں حیدرآباد تے ناشتے the time ہے۔ ہݨ کریندے پئے ہیں ناشتہ، ناشتہ کر کے حیدرآباد جو ول نکلسوں کراچی والے پاسے۔ جی دوستو، ایں ٹائم اساں پہنچ ڳئے ہیں کٹھوڑ۔ اتھاں ہی ساجد مہر کوں لہائے سے تے ایں پلانٹ تے رہسی۔ اساں ول اڳتے ڄلدے ہیں ٻنہیں بیچنگ پلانٹ دے اپݨے تے۔ تے ایں ٹائم گݙی تے ٻاہندے پئے ہیں۔ سامݨے ڈرائیونگ سیٹ تے ٻیٹھن تے استاد گل شیر تے بیک سائیڈ تے استاد مجاہد ٻیٹھے تھیا تے نال مہر ساجد ہے، آپس گپ شپ کریندے پن۔ اے کٹھوڑ دے وچ پلانٹ ہے این کے بی کمپنی دا، اے وی ساݙے کولوں ہئی۔ تے اتھوں ڄلدے پئے ہیں واپس کراچی۔ دوستو، تساں ساکوں ویڈیو دے بارے ضرور ݙسیسو، کیہو جئی تہاکوں ویڈیو لڳی ہے۔ تے ایندے بارے کمنٹ وچ رائے ضرور ݙیسو۔ انشاءاللہ ملسوں ہک نویں ویڈیو دے وچ۔ او توݨی ساکوں اجازت ݙیو تے ساݙی ویڈیو لازمی ݙٹھیاں کرو۔